بیلا منڈا ہے، انہاں دے گھر تھی ڳئی چوری تے کہیں چوری کر ڳئی تے انہاں دے گھروں اپݨے کوٹھی دے چوبارے اتے ستے پئے ہن تے چادراں لا کے پئے۔ محمد شہزاد عرف بیلا منڈا، ہوندی جاہ تے چوری تھی ڳئی ہے۔ جی ہاں، اے میں نہیں آہدا پیا، اے ہوندا ہک دوست ہے جیڑھا یوٹیوب تے ویڈیو لئی پئی ہے کہ محمد شہزاد دی چوری تھی ڳئی ہے۔ السلام علیکم دوستو، میں ہاں محمد اظہر، تساں ݙیہدے پیو یوٹیوب چینل مہر اظہر۔ دوستو، میں ہݨ یوٹیوب چلائی ٻیٹھا ہم تے او ہک محمد شہزاد بیلا منڈا دا رشتہ دار ہے، رشتہ دار نہیں، او اوندا دوست ہے، اوندا ناں ہے اویس لشاری۔ تساں ݙیہدے ہوسو یوٹیوب اکثر، ہݨ تاں کائنی ہوندا اوندے نال یوٹیوب تے، تے پہلے ہوندا ہئی کہ او ویڈیو لئی پیا ہئی کہ محمد شہزاد بیلا منڈا دا جیڑھا نا چوری تھی ڳئی ہے کہ اوندا آئی فون 30 پرو میکس وی چا ڳئے نے تے او ہوندا بھائی ملک عمیر دا، رضوان دا، ہوندے سارے دا موبائل چا ڳئے نے کہ اے ہݨ خدا کوں پتہ کہ او سچ آہدا ٻیٹھے یا جھوٹ ٻولیندا ٻیٹھے، لیکن میں ہݨ ہݨ خود مطلب ایویں 10 منٹ تھی ڳئن کہ میں ویڈیو جیویں اوندی اپلوڈ تھئی ہے تے میں ݙٹھی ہے تے بڑا افسوس تے یار کہ تے کیڑھے چٻل ہن جیڑھے چا ڳئن کہ او آہدا پیا جو بھئی محمد شہزاد چوبارہ جیڑھا بݨیا نا ہوندا، کوٹھی بݨائی نویں، کہ ہوندے اتے ستے پئے ہن تے جیڑھا نا کہیں آ تے۔ ہݨ خدا کوں پتہ کہ سچ ہے یا جھوٹ ہے۔ میں تہاکوں اویس لشاری دی تھوڑی کلپ ویڈیو وی ݙکھینداں کہ او کیا آہدا پئے تے اللہ رحمت کریسی انشاءاللہ کہ اے جھوٹ ہوسی۔ تے اگر ساݙی ویڈیو اچھی لڳی تے چینل سبسکرائب ضرور کریسو۔ تے میݙا ہک اور چینل ہے مہر اظہر دے ناں تے، جتھاں میں سنگنگ وغیرہ کرنا۔ تے اگر ساݙی ویڈیو اچھی لڳی تے ساݙا چینل سبسکرائب کرو۔ تے ول ملدے ہیں انشاءاللہ اڳلی ویڈیو تے، تب تک کیتے اللہ حافظ۔ لڳی ہے، میکوں کال آئی ہے تے شہزاد بیلا منڈا ہے، انہاں دے گھر تھی ڳئی چوری تے انہاں دے شہزاد دے ترے موبائل، ہک آئی فون۔